ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2025-يىل 10-ئاينىڭ 19-كۈنى. ئەتىگەنلىككە بېيجىڭدا جۇڭگو كومپارتىيەسىنىڭ 20-نۆۋەتلىك پارتىيە قۇرۇلتىيى تۆتىنچى ئومۇمىي يىغىنى ئېچىلىدۇ، ۋەتەنداش. ھازىرغىچە بىز بۇ بىر يىل ئىچىدە دېگۈدەك شى جىنپىڭ ئۇ ياقتا دېدۇق، جاڭ يۈشا دېگەن بۇ ياقتا دېدۇق. ھازىر قارىغاندا جاڭ يۈشانىڭ ئەتراپىدا ئۇنىڭ ئىككى ئادىمى بار يا ئۈچ ئادىمى بار دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمىدى، ۋەتەنداش. ئەمدى بۇنىڭ ئۈستىدە ئېلىشىۋاتقان بۇ پارتىيە ئىچىدىكى كۈرەش، ئارمىيە ئىچىدىكى كۈرەش دېگەندە بىر گۇرۇپپا بولۇشى كېرەك. بۇ گۇرۇپپا كىم؟ ھەربىي تەرەپتىن، مەسىلەن، جاڭ يۈشا. ئۇ كىشىنىڭ ئۇنۋانى پەقەتلا مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى. باشقا ئادەم بۇ ئېغىزغا ئېلىنماي، بۇ ئادەم ئۆتكەن يىلى، 2024-يىلى 8-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى جو بايدېننىڭ ئاقسارايدىن مەسلىھەتچىسى جاك سالىۋان بېيجىڭنى زىيارەت قىلىپ، مەخسۇس بۇ كىشىنىڭ ئىسمىنى چاقىرىپ تۇرۇپ، مەن كۆرۈشىمەن دېدى. شۇ ۋاقىتتا جاڭ يۈشا سابىق ئاقساراي دۆلەت ئىشلار مەسلىھەتچىسى، دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان جاڭ يۈشا بىلەن كۆرۈشكەن ئىدى. مېنىڭ ھېس قىلىشىمچە ۋە ياكى مەن ئۆزۈم دىققەت قىلغان نۇقتىلاردا ئېيتقىنىمدا، شۇ كۈندىن باشلاپ جاڭ يۈشا دېگەن ئىسىم، ۋەتەنداش، بۇ تور بەتلىرىدە، ئوبزورچىلارنىڭ، ماقالە يازغۇچىلارنىڭ ئەسەرلىرىدە ئارقا-ئارقىدا ئوتتۇرىغا چىقتى. بۈگۈن شۇنىڭغا مەركەزلەشتى بۇ ئىش ئەمدى. ھازىرغىچە بىز تۈنۈگۈنگىچە سىلەرگە سۆزلەپ كەلدۇق. مۇشۇ توغرىدا خەۋەرلەر ئۈزۈلمەي كېلىپ تۇردى. نېمە چىققان بولسا شۇنى سىلەرگە تاپشۇردۇق. ھازىر جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ۋەزىيىتى ياكى جۇڭنەنخەينىڭ ۋەزىيىتى، مەيلى پارتىيە ئىچىدىكى كۈرەش، مەيلى ئارمىيە ئىچىدىكى كۈرەش بولسۇن. بۈگۈنكى بىر خەۋەر، بەلكى ئەڭ ئاخىرقى بىر خەۋەردە ھازىر نېمە دېدى؟ نېمە دېدى دېسىڭىز، ۋەتەنداش، ئەڭ ئاخىرقى بىر خەۋەردە شى جىنپىڭنىڭ ئارمىيە ئىچىدىكى 40 نەپەر گېنېرالى تازىلاپ چىقىرىۋېتىلدى، دېدى. ھازىر جاڭ يۈشانى كىچىككىنە تونۇشتۇردۇق. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا جاڭ يۈشا مۇئاۋىن ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى سۈپىتىدە ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئېلىشىۋاتىدۇ دېسىڭىز، ئىككى گۇرۇپپا دېسىڭىز، بۇ ئىككىيلەندە قايسىغىدۇر بىر ياخشى تەسىرات، مەسىلەن، شى جىنپىڭغا سەلبىي تەسىرات پەيدا بولدى دېگەندە، بۇ جاڭ يۈشا شۇنداق ياخشى ئادەم بولۇپ چىقامدۇ، چىقمامدۇ، ئىككىنچى گەپ. تېخىمۇ كۈرەش ئىچىدە كېتىۋاتىدۇ دەيلى، ئىككىنچى گەپ. ئەگەر ئەتە تۆتىنچى ئومۇمىي يىغىندا ھازىرغىچە سىلەرگە سۆزلەپ كەلگەندەك شى جىنپىڭ ئىستېپا بېرىدىغان بولسا، شى جىنپىڭ كېسەل سەۋەبى بىلەن ھاكىمىيەتتىن، ھوقۇقتىن، خىزمەتتىن ۋاز كېچىدىغان بولسا ياكى شى جىنپىڭ باشقىلارنىڭ بېسىمى ئارقىلىق خىزمىتىدىن ئىستېپا بېرىدىغان بولسا ياكى شى جىنپىڭ ھەربىي تەرەپنىڭ، مەسىلەن، ئوچۇق ئېيتقاندا، جاڭ يۈشا تەرەپنىڭ بېسىمى بىلەن ئىستېپا بېرىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا جۇڭگودىكى ئۆزگىرىش نېمە بولىدۇ، ۋەتەنداش؟ ھازىر بىرلا نۇقتا بار، 7-ئاينىڭ 1-كۈنى، 6-ئاينىڭ 30-كۈنى ھېسابلىغاندا، بۇ يىل ۋېنجياباۋ قۇرۇپ چىققان بىر ئورگان، سىياسەتنى تەرتىپكە سېلىش مەركىزىي كومىتېت ئورگان. بۇنىڭ ئورنى ياكى نوپۇزى ئىككىنچى دەرىجىلىك مەركىزىي كومىتېت دېدۇق شۇ ۋاقىتتا. ھازىرغىچە قانچىلىك رول ئوينىدى؟ رول ئوينىغىنى بويىچە سىلەرگە سۆزلەپ كەلدۇق. مۇشۇ نۇقتىدا ئېيتقاندا خۇلاسىلىساق، ئەگەر بۇ قېتىم بىز دېگەندەك جاڭ يۈشا غەلىبە قىلسا، ئۇ قايسى شەكىلدە غەلىبە قىلىدۇ؟ ئۆز ئىختىيارلىقى بىلەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ سېكرېتارى شى جىنپىڭ ھوقۇق تاپشۇرغان. مەن ئويلايمەنكى، ھازىرقى ياشقا كەلگىنىمچە جۇڭگودا ھوقۇقنى ئۆز ئىختىيارى بويىچە تاپشۇرىدىغان بىر خىتاي رەھبىرى، بىر كومپارتىيە رەھبىرى ئوتتۇرىغا چىققان ئەمەس. ئۇنداقتا مۇشۇنداق ئەھۋالدا، ۋەزىيەت ئاستىدا جاڭ يۈشا گۇرۇھى ياكى ھەربىي گۇرۇھ بېسىم ئىشلىتەمدۇ؟ بېسىم ئىشلەتسە، ھاكىمىيەت بېشىدا تۇرغان شى جىنپىڭنىڭ ئەتراپىدا ئۇنىڭ يەنە ئۇنى قوللايدىغان ئادەملىرى بارمۇ، يوقمۇ؟ ئۇ ۋاقىتتا كۈرەشنىڭ شەكلى نېمىگە ئايلىنىدۇ، ۋەتەنداش؟ ئەگەر مۇبادا ھېچقانداق ئىش ئەپلەشمەي، يا دېگەنلەرنىڭ، سىلەرگە سۆزلىگەنلەرنىڭ ھەممىسى كەينىدە قېلىپ، مۇشۇ قېتىم شى جىنپىڭ يەنە بىر قېتىم مۇشۇ تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئۆتكەلدىن ئۆتۈپ كېتىدىغان بولسا، جۇڭگوغا يەنە داۋاملىق رەھبەرلىك قىلىدىغان بولسا، ۋاقتى بۇنىڭ خەلقئارا جەمئىيەتنىڭ ئىنكاسى نېمە بولىدۇ؟ جۇڭگودا مەملىكەت ئىچىدە خەلقنىڭ ئىنكاسى قانداق؟ بۇ يوق گەپ. خەلقنىڭ ئىنكاسى دېگەن گەپ يوق گەپ، ۋەتەنداش. چۈنكى ئۇ خەلق، يەنى خىتاي مىللىتى ئۇنداق خەلق ئەمەس، ۋەتەندىشىم، ھەرگىز ئۇنداق مىللەت ئەمەس. مەسىلەن، ئۇنى تيەنئەنمېن مەيدانى مانداق ئىنقىلاب قىلدى، مانداق باستۇرۇلدى دېگەن، ئۇلار دېموكراتىك شوئار توۋلاپ چىققىنى يوق. ئۇلار خىيانەتچىلەرگە قارشى تۇرايلى دەپ شوئار توۋلاپ چىقتى. بۇ ئەمەلىيەتتە جۇڭگو گۇڭچەنداڭنىڭ توۋلىغان شوئارى بىلەن ئوخشاش. خىيانەتچىلەرگە قارشى تۇرايلى دەپ شوئار توۋلاپ چىقتى، ۋەتەنداش، ئەۋۋەل. كېيىن خاراكتېرى ئۆزگىرىپ كەتتى شۇ، خالاس. باستۇردى، شۇنىڭدىكى خاراكتېرى ئۆزگىرىپ كەتتى، خالاس. بۇ خىتاي مىللىتىدىن ئۇنداق نارازىلىق، مارازىلىق دېگەن نەرسە ئەسلىدىن چىقىدىغان نەرسە ئەمەس، ۋەتەنداش. بىراق ھازىر ئىككى كۈچ، سىياسىي كۈچ ئەتە تۆتىنچى ئومۇمىي يىغىن قانداق بىر تەرەپ بولىدۇ؟ ئەگەر شى جىنپىڭنىڭ ئىختىيارىدا بىر تەرەپ بولسا، جۇڭگونىڭ ۋەزىيىتى قانداق بولىدۇ؟ ئەگەر جاڭ ۋېيشانىڭ ئىختىيارىدا بىر تەرەپ بولىدىغان بولسا، جۇڭگونىڭ ۋەزىيىتى قانداق بولىدۇ؟ تۈنۈگۈن ۋېن جياباۋ كۆپ پارتىيەلىك سىياسىي تۈزۈم، سىياسىي مەھبۇسلارنى قويۇۋېتىش، ئىنتېرنېتنى قويۇۋېتىش دېدى. مەن ئويلايمەن، مۇشۇ بەلكى كىشىلەر خىيالى ياكى ئۆزىنىڭ تەسەۋۋۇرىدىكى بىر ئوبراز شەكلىدە بۇنى ياساپ چىقىۋاتقان بولۇشى مۇمكىن. جۇڭگودا پەقەتلا بىر رەھبەر ئۆتتى. بۇنىڭ ئىسمى خۇياباڭ. خۇياباڭ مۇشۇنداق گەپلەرنى دېدى. مەسىلەن، ئەينى چاغدا خۇياباڭ يازغۇچىنىڭ ئۆزىدىن باشقا خۇدايى يوق دېگەن گەپنى ئىشلەتكەن ئىدى. خىتاي ئۈچۈن ئېيتقاندا جۇمۇ ماۋۇ. ئۇيغۇر تۇرمۇشىغا بۇ بولمايدۇ، ۋەتەنداش. خىتاي تىلىدا ئېيتقاندا، يازغۇچىنىڭ ئۆزىدىن باشقا خۇدايى يوق دېگەنتى. شۇنى دېگەن. چۈنكى ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقان دەۋر شۇ كۈنلەردە دېگەنتى بۇ گەپنى. باشقا ۋاقىتتا خىتايدىن تېخى ئۇنداق بىر ئادەم ئوتتۇرىغا چىقمىدى، ۋەتەنداش. ياكى پارتىيە ئىچىدە ئۇنداق ئادەم چىقمىدى. پەقەت ئۇلارنىڭ قىلىۋاتقان ئىشى نېمە دېسىڭىز، بۈگۈنكى نېمە، پۇرادىن ئۇنداق ئادەم چىقمىدى. پارتىيە ئىچىدە خۇياباڭدەك ئادەم، تۈنۈگۈن سۆزلىگەندە بىز سىلەرگە ئېيتتۇق، جۇگۇچۇڭدەك ئادەم، خەيرۇي باگۈەن، يا خەيرۇينىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇشى دېگەن كىتابنى يېزىپ چىققان ئادەم، بۇلار مۇتلەق كۆپ ساندا. بۇلار زىيالىيلار قاتلىمىدىكى ئادەملەر، ۋەتەن. جەمئىيەت ئومۇمىيلىقىدىن ئېيتقاندا كۆتۈرۈلۈپ تۇرىدىغان، ھەدىسى توۋلاپ تۇرىدىغان بىر ئادەمنىڭ چىقمىقى جۇڭگودا يامان تەس گەپ. زىيالىيلار قاتلىمىدىكى ئادەملەرنىڭ ئاممىۋى ئاساسى ئاجىز بولىدۇ، ۋەتەنداش. زىيالىينىمۇ كۆتۈرۈپ، ھۆرمەتلەپ، قوللاپ كېتىدىغان جۇڭگولۇق ئۇلارمۇ كەم. ئۇلارمۇ كەم. جۇڭگودا توققۇزىنچى سېسىق سىنىپ ياكى توققۇزىنچى سېسىق جىنايەتچى دەپمۇ ئاتايدىغان، جۇ، 臭老九 دەيدىغان ھاقارەت ئاستىدا مۇشۇ 70 يىلدىن بېرى جۇڭگو زىيالىيلىرى ھاقارەت ئاستىدا ياشاپ كەلدى. ئۇنىڭ تەشكىللەش كۈچى، رەھبەرلىك قىلىش كۈچى، ئۇ مۇمكىن ئەمەس، ۋەتەنداش. تيەنئەنمېن ئىنقىلابى تەشكىللىگەندىمۇ پەقەت خىيانەتچىلىككە قارشى شوئار بىلەن تەشكىللىگەن گەپ. مۇنداق گەپ. بۈگۈن شۇنى قارايلى، جەمئىيەتنى قويۇپ تۇرايلى. ھازىر جۇڭنەنخەيدىكى ئىككى كۈچ، ئەگەر شى جىنپىڭ ئەتە غەلىبە قىلسا، سىياسەت قانداق ئۆزگىرىدۇ؟ دۇنيانىڭ ئىنكاسى نېمە؟ ۋاقتىدا جاڭ يۈشا غەلىبە قىلسا، سىياسەت قانداق ئۆزگىرىدۇ؟ دۇنيانىڭ ئىنكاسى نېمە؟ بىراق بىز تۈنۈگۈن ئېيتتۇق. جۇڭگودا بىر قاتلام بار، بىر كۈچ بار. ئۆزى ئوتتۇرىغا چىقالمايدۇ، گۈركىرەپ بىر ئىش قىلالمايدۇ، ئەمما مۇشۇ كۈنگىچە، مۇشۇ كۈنگىچە 76 يىلدىن بېرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆكۈمرانلىقىغا ئارتۇق، زىيادە ئارتۇق قارشى تۇرۇپ كېلىۋاتقان بىر كۈچ بار. بۇلار پەقەت ئىدىيىۋى، غايىۋى، مەسلەكداشلىق ياكى پىكىر كەينىدە ئۇ گەپنى قىلىش، بۇ گەپ قىلىش، ئەمدى بەزىلىرىدە سىستېما بولۇپ شەكىللەنگەن بولسىمۇ، جۇڭگودا ئومۇمىي كەيپىيات، يەنى ئاممىۋى ئاساسقا ئىگە بولدى دېگەن كەيپىيات يوق، ۋەتەنداش. ئاممىۋى ئاساسقا ئىگە بولدى دېگەن گەپ يوق. بىراق، نارازىلىق، جۇڭگو كومپارتىيەسىگە نارازىلىق جۇڭگودا ھەر بىر ئادەمنىڭ ئىدىيىسىدە بار. نارازىلىق ئىدىيىۋى ھالەت، ھەرىكەت ھالىتىگە ئۆتۈش، بۇ بىر جەريان، ۋەتەنداش، بۇ بىر جەريان. ئىدىيىۋى ھالەتنىڭ ھەرىكەت ھالىتىگە ئۆتۈشى بۇ بىر جەريان. بىر مۇستەبىت دۆلەتتە بۇ دەرھال شۇنداق بولۇپ كەتمەيدۇ. شۇڭا ئەتە ئەمدى قارايمىز، زادى كېپ جاڭ يۈشياۋ ئېقىمى ئۇتۇپ چىقامدۇ ۋە ياكى شى جىنپىڭ ئېقىمى ئۇتۇپ چىقامدۇ؟ گەپ مانا مۇشۇ يەردە، ۋەتەنداش. ئەمدى قىسقا خەۋەرلەرنى ئاڭلاڭلار قېنى. ئېكراندا مەخسۇس خەۋەر. ۋاڭ ياڭ توسۇۋالغىلى بولمايدىغان بىر ئادەمگە ئايلاندى. ھەممە كىشىنىڭ بەلكى جۇڭگودا كۈتكىنى شۇ ئىدى. كۆپ تەرەپتىن بۇ كۈتۈش ئىسپاتلاندى. 21-قۇرۇلتاي مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا چاقىرىلىدۇ. كۆردىڭىزمۇ؟ بۇ بىر يېڭى ماۋزۇ. ئەتە تۆتىنچى ئومۇمىي يىغىن. 21-قۇرۇلتاي مۇشۇ يىلنىڭ ياكى 11-ئاي ياكى 12-ئايدا چاقىرىلىدۇ. بۇنىڭ بىر سەۋەبى بولۇشى مۇمكىن. ئەگەر 21-قۇرۇلتاي بولسا، 26-يىلى 10-ئايدا چاقىرىلىشى كېرەك. چۈنكى 20-قۇرۇلتاي 2022-يىلى 10-ئايدا چاقىرىلدى، ۋەتەنداش. شۇنداقتا 5 يىل توشقان بولىدۇ. 2026-يىلى 10-ئايدا چاقىرىلىشى كېرەك. بۇنىڭچە ھازىر شاۋشاۋ، شاۋشاۋجا. ئۆتكەن دېدىمغۇ، پائالىيەتچى ئادەمگە ئايلاندى بۇ دەپ. 10-ئاي 19-كۈنى يۇتۇپ. مۇشۇ ئادەمنىڭ دېيىشىچە، 21-قۇرۇلتاي مۇشۇ يىلنىڭ ئاخىرىدا ئېچىلىدۇ دەيدۇ. بۇنىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىننىڭ قارارى بىلەن مۇناسىۋىتى قانچىلىك؟ ئەتە ئاشكارا بولىدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. يەنە 28 نەپەر گېنېرال قولغا ئېلىندى. بايا دېدۇق سىلىگە 40 نەپەر گېنېرال بۈگۈنگىچە. تۈنۈگۈن، 17-كۈنى ئېلان قىلدىغۇ. ئەۋۋەلقى گېنېراللارنى 17-كۈنى ئېلان قىلدى. بۈگۈن 19، ئىككى كۈن ئىچىدە، ما بىرىنچى قېتىم، ما ئىككىنچى قېتىمقىسى 28 نەپەر گېنېرال. بۈگۈن يېتىپ كەلگىنى 40 نەپەر گېنېرال. 40 نەپەر گېنېرال شى جىنپىڭنىڭ گېنېراللىرى. تەسىرى بار شى جىنپىڭنىڭ ئادەملىرى دېيىلدى. تۈنۈگۈنكىسىدە 28 نەپەر گېنېرال قولغا ئېلىندى. شى جىنپىڭ قارشى گۇرۇھ يەنە بىر قەدەم تاشلىدى. شى جىنپىڭ بەلكى تۆتىنچى ئومۇمىي يىغىنغا قاتناشمايدۇ. ئېھتىماللىق ئىچىدە. شى جىنپىڭ پارتىيەنىڭ سېكرېتارى. پارتىيەنىڭ سېكرېتارى پارتىيەنىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىنىغا قاتناشمايدۇ دېسە، تۆتىنچى ئومۇمىي يىغىننى كىملەر ئاچىدۇ، ۋەتەنداش؟ كىملەر ئاچالايدۇ، كىم چاقىرىدۇ، ئۇ ۋاقتىدا ئۆزگەرگەن بولىدۇ، ئۆزگەرگەن بولىدۇ دەيلى. ھازىر گۇرۇپپا كىم؟ جاڭ يۈشياۋ ھەربىي كۈچ بىلەن ئەتە بۇ يىغىننى ئاچامدۇ؟ پارتىيە ئىچىدە كىم بار؟ شى جىنپىڭ قاتناشمايدۇ دەپتۇ. بۇ مۇشۇ شەكىلدە ئېيتىلىپ، سىزنىڭ تەسىرىڭىز، تەسىراتىڭىزدا مۇشۇ شەكىلدە قېلىپ تۇرسۇن، ۋەتەنداش. بۇمۇ شاۋشاۋجانىڭ خەۋىرى. 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. شى جىنپىڭنىڭ شېرىكلىرى خۇ جىنتاۋ تەرىپىدىن سەگەكلەشتۈرۈلدى. لى چاڭ دۆلەتنىڭ ۋەزىرى، سەيچى سېكرېتارىيات سېكرېتارى، ۋاڭ خۇنىڭ دائىمىي ھەيئەتلەرنىڭ بىرى تەشەببۇسكارلىق بىلەن ئىستېپا بەردى. ئەگەر مانا مۇشۇ راست بولسا، ئۇ چاغدا ئەتە شى جىنپىڭمۇ تەشەببۇسكارلىق بىلەن ئىستېپا بېرىدۇ، ۋەتەنداش. بۇ تۆت، ئۈچ ئادەم ئىستېپا بەرگەنلا بولسا، شى جىنپىڭمۇ تېگىلىك ئىستېپا بېرىدۇ، ۋەتەنداش. تەنقىد سۇ شاخۇا، بۇمۇ كونا ئوبزورچىنىڭ بىرسى. 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، تۆتىنچى ئومۇمىي يىغىن توغرىسىدا سىياسىي سۆھبەت گۇمران بولدى. يەنى قارشى گۇرۇھلار، جاڭ يۈشيا گۇرۇھى، شى جىنپىڭ گۇرۇھى بەلكى سۆھبەتكە ئولتۇردى. ھازىر بۇ سۆھبەت گۇمران بولدى، نەتىجە يارىتالمىدى دەيدۇ. ئىچكى ئۇرۇش بەلكى ئاۋۋال باشلىنىدۇ. ئەمدى شۇنىڭدىن كېيىن ھۆكۈم قىلىپ، جۇڭگودا ئىچكى ئۇرۇش ئاۋۋال باشلىنىدۇ. جۇ داشۈەي، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ تاقەت قىلىپ تۇرالمىدى. شى جىنپىڭ پۈتۈن دۇنيانىڭ ئورتاق دۈشمىنىگە ئايلاندى. مانا گەپ مەيەردە نېمە دېدۇق باشتا؟ ھازىر جۇڭنەنخەيگە قاراپ تۇرۇۋاتقان پۈتۈن دۇنيا. ھازىر جۇڭنەنخەيگە قاراپ تۇرۇۋاتقان جۇڭگودىكى ئىشسىز ئادەملەر ياكى نارازىلىقى بار ئادەملەر پۈتۈن دۇنيا قاراپ تۇرۇۋاتىدۇ، پۈتۈن دۇنيانىڭ دۈشمىنىگە ئايلاندى. ھەتتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپمۇ تاقەت قىلىپ تۇرالمىدى. ئۈمىد ساداسى، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر ئېكراندا. تۆتىنچى ئومۇمىي يىغىن قانىدا پۇراپ تۇرۇۋاتىدۇ. خۇلاسىلاش يىغىنىدا، مۇشۇ توغرىدا خۇلاسىلاش يىغىنىدا شى جىنپىڭ بىر ئېغىزمۇ گەپ قىلمىدى. ئارمىيە ئىچىدىكى مۇھىم ئەمەللەرنى پۈتۈنلەي جاڭ يۈشيا ئادەملىرى ئىگىلىدى. ھازىر جاڭ يۈشيا دېگەن بىر ئىسىمنى بىلىمىز. ئۇنىڭ ئەتراپىنى قوللاۋاتقان كىمنىڭ بار ئىكەنلىكى ئېغىزغا ئېلىنمايۋاتىدۇ، ۋەتەنداش. لاۋاڭ كېلىۋاتىدۇ، 10-ئاينىڭ 19-كۈنى يوتاپ، ۋەتەندىشىم. 50 مىليون كىشى ئىشسىز قالدى، كۆردىڭىزمۇ؟ جۇڭگودا ھازىر 50 مىليون كىشى ئىشسىز قالدى. كومپارتىيەنىڭ سىياسىتى كۈچىدىن قالدى. ئىقتىساد ھاڭغا چۈشۈپ كەتتى. ئاما 845-تور بېتى، يېڭى تور بېتى ئىكەن. 10-ئاينىڭ 19-كۈنى 50 مىليون ئادەم ئىشسىز قالدى. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، ئېكراندا. پۈتۈن جۇڭگودا ئارمىيەنى تەرتىپكە سېلىشقا باشلىدى. ئەسلى ماۋزۇ جىددىي. بۇ ئىش بەك جىددىي. پۈتۈن مەملىكەتتە ئارمىيە تەرتىپكە سېلىنىشقا باشلىدى. ھەتتا ئالاقىدار تەرەپلەر ماددىي بۇيۇملارنى تەييارلاپ ئېلىش توغرىسىدا سۆزلەشكە باشلىدى. نۇرغۇن كىشىلەر كېلىدىغان ئىش ئاخىرى كېلىدۇ دېيىشتى. ئويلىنىشقا باشلىدى. چىچىتۇڭ تور بېتى، 10-ئاينىڭ 18-كۈنى يوتاپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمى يىمىرىلىدۇ. بىز دېدۇققۇ، ئۇ گۇرۇھنىڭ قولىغا ئۆتسىمۇ، جۇڭگو ھەل قىلغۇچ پەيتكە كىرىپ كەلدى. بۇ گۇرۇھنىڭ قولىدا قالسىمۇ، جۇڭگو ھەل قىلغۇچ پەيتكە كىرىپ كەلدى. بۇ ئۆزگىرىشنى باشلىماي، يەنى ئاخىرىغا ئېلىپ چىقماي، بۈگۈنكى جۇڭگو مۇشۇ قىياپەتتە ساقلاپ تۇرالمايدۇ، ۋەتەنداش. جۇڭگونىڭ سىياسىي تۈزۈمى يىمىرىلىدۇ. جۇڭگونىڭ كەلگۈسىنى نېمە بەلگىلەيدۇ؟ سوفىيە خارىس، 10-ئاينىڭ 19-كۈنى يوتاپ. يەنە بىر خەۋەر، بىر زور ماتېرىيال. شى جىنپىڭ خۇ چۈنخۇا ئارقىلىق گەپ ئېيتىپ بېرىپ، ۋاڭ ياڭ، خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ، مەن ئۆتكەلدىن ئۆتۈۋالاي دېدى. گەپ ئېيتىپ بېرىپ كىمگە؟ ۋاڭ ياڭغا، خۇ جىنتاۋغا، ۋېن جياباۋغا گەپ ئېيتىپ بېرىپ، مەن ئۆتكەلدىن ئۆتۈۋالاي دېدى. پارتىيە ئىچىدە كۈرەش كەسكىنلەشتى. ۋاڭ ياڭ، خۇ جىنتاۋ، ۋېن جياباۋ تەرتىپكە سېلىشقا باشلىدى. شەنخې دۇڭخۇ. 10-ئاينىڭ 19-كۈنى دۇڭفۇ، 19-كۈنى يوتاپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ۋلادىمىر پۇتىن ئەسكەر ئېلىشقا باشلىدى. دۆلەت دەرۋازىسى تاقالدى. مەجبۇرىي ئەسكەر ئېلىش باشلاندى. 2 مىليون چامىسىدا. ئېن خېجۇ، 10-ئاينىڭ 19-كۈنى يوتاپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، جاڭ يۈشيا پارتىيە ئىچىدە ئۈچ نۇقتىدا چۈشەندۈرۈش بەردى. شى جىنپىڭ ئىنتايىن زور خاتالىق سادىر قىلدى، دەرھال تەختتىن چۈشۈشى كېرەك، دېدى. مانا بۇ جاڭ يۈشيا ھەربىي گېنېرال، ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى بۈگۈن ئاغزىدىن چىققان گەپ، شى جىنپىڭ دەرھال تەختتىن چۈشۈشى كېرەك. ئەتە تۆتىنچى ئومۇمىي يىغىن جۇما. ئەگەر شى جىنپىڭ دەرھال تەختتىن چۈشمىسە، ھەربىي سوت ئارقىلىق بىر تەرەپ قىلىمىز. مانا بۇ ھەربىي كۈچ، ھەربىي بېسىم ئىشلىتىش ياكى بىر نۇقتىدا ئېيتقان ھەربىي ئۆزگىرىش دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. ئۆز مەيلىگە قويۇۋەتمەيمىز شى جىنپىڭنى. سۇ شاۋخۇا، بۇنىمۇ ھېلىقى كوزا، ھېلىقى كونا ئوبزورچى، 10-ئاينىڭ 19-كۈنى يوتاپ، ۋەتەنداش. تۆتىنچى ئومۇمىي يىغىندا ئوتتۇرىغا قويۇلىدىغان ئىككى يادرولۇق مەسىلە، يەنە بىر خەۋەر. ئىككى يادرولۇق مەسىلە ھازىر ئىنكار قىلىندى. مانا قاراڭ، بۇ بىر سىگنال جۇمۇ. ئىككىنى تىكلەش، يەنى بۇلارنىڭ سىياسىتى شۇنداق، خىتاي تىلىنىڭ يول قويغان شارائىتى شۇنداق، بۇلارنىڭ گېپى شۇنداق، ئىككىنى تىكلەش، ئىككىنى قوغداش. ئەسلى بۇ شى جىنپىڭنىڭ شوئارى ئىدى. بۇ قېتىم تۆتىنچى ئومۇمىي يىغىنغا بۇ قويۇلماقچى بولدى، لېكىن باشقىلار تەرىپىدىن ئىنكار قىلىندى. خوگې زاتەن تور بېتى، 10-ئاينىڭ 19-كۈنى يوتاپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. 100 نەپەر گېنېرال ئۈچ رەت بىلەن تەكشۈرۈلۈشكە باشلىدى. 28 نەپەر دەسلەپتە، 17-كۈنى توققۇز نەپەر. تۈنۈگۈن 28 نەپەر. بۈگۈن 100 نەپەرگە چىقتى. 100 نەپەر گېنېرال ئۈچ رەت بىلەن تەكشۈرۈلۈشكە باشلىدى. شى جىنپىڭ گۇرۇھى كوللېكتىپ يوقىتىلىدۇ. كۆپلىگەن ئۆلكىلەردە ھەربىي ماشىنىلار ھەرىكەتلىنىشكە باشلىدى. مانا بۇ خەۋەر ئىككى قېتىم كەلدى. باشتا بىر ئېيتتۇقما، ھەربىيلەر ھەرىكەتلىنىۋاتىدۇ دەپ، ئەمدى ما يەر كۆپ ئۆلكىلەردە ھەربىيلەر ھەرىكەتلىنىشكە باشلىدى. ئەينەك ئاخبارات سەھنىسى، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. ئەمدى بۇ ئەينەك سەھنىسى جۇڭگوغا يېقىنراق، ئۇنى ئۇزۇندىن بېرى ئوبزور بىلەن شۇغۇللىنىپ كېلىۋاتقان تور بېتى، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. ئۈچ خىل سىگنال كونتروللۇقتىن چىقىپ كەتتى. جۇڭگودا ئۈچ خىل سىگنال كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ھەربىيلەر ھەرىكەتكە كەلدى. ئۈچىنچى قېتىم كەلدى ما گەپ جۇمۇ. ھەربىيلەر ھەرىكەتكە كەلدى. ئۆي، ئىمارەت تىجارىتى جۇڭگودا گۇمران بولدى. ھوقۇقلۇق ئادەم ئالماشتۇرۇلۇشى كېرەك. بىرىنچى سىگنال كونتروللۇقتىن چىقىپ كەتتى. ھەربىيلەر ھەرىكەتلىنىشكە باشلىدى. ئۆي، ئىمارەت تىجارىتى پۈتۈنلەي گۇمران بولدى. ھوقۇق ئەمدى ئالماشتۇرۇلۇشى كېرەك جۇڭگودا. خوشەييەن، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. كۆپلىگەن جايلاردا ھەربىيلەر ھەرىكەتكە ئۆتتى. مانا تۆتىنچى قېتىم كەلدى جۇمۇ ما خەۋەر، ۋەتەنداش. جۇڭگودا ھازىر ھەربىيلەرنىڭ ھەرىكەت قىلىشى دېگەن گەپ تۆتىنچى قېتىم كەلدى. ئىچكى ئۇرۇش پارتلاش ئالدىدا. بېيجىڭ قاتتىق باشقۇرۇشنى يولغا قويدى. راكېتانىڭ بېيجىڭغا ئۇچۇپ كېلىشىنى چەكلىمەكچى بولدى. تەنقىد سۇ شاۋخۇا، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. بۈگۈن سۇ شاۋخۇانىڭ ئۈچ پارچە، تۆت پارچە ماۋزۇسى بار، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. تۆتىنچى ئومۇمىي يىغىن ھارپىسىز جاڭ يۈشيا ھەربىي قوشۇننى تازىلاشقا باشلايدۇ. ھوقۇق ئالماشتۇرىدىغان ۋاقىت كەلدى. ھەربىي ئۆزگىرىش يولغا چىقتى. شى جىنپىڭغا پەردە ئارقىسىدا رىياسەتچىلىك قىلىش ھوقۇقىمۇ قالمىدى. لاۋاڭ كېلىۋاتىدۇ. 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. خې ۋېيدۇڭ، ھېلىقى گېنېرال تۈگىدى دېدۇققۇ ئارىلىقتا. توققۇزنىڭ ئىچىدىكى بىرىنچىسى، ئىككىنچىسى مياۋخۇا ئادمىرال. ئۇنىمۇ تۈگىدى دېدۇققۇ، بىر تەرەپ قىلىش گويا ئۇلارغا ئۆلۈم جازاسى بەرگەندەك بىر ئىش بولدى، دەيدۇ. شى جىنپىڭ تۆتىنچى ئومۇمىي يىغىندا بېسىمغا ئۇچراشتىن قۇتۇلالمايدۇ. بېسىم ھەر تەرەپتىن كېلىپ، بۈگۈن سۆزلەۋاتقان قىسقا خەۋەرلىرىمىز ھەممىسى شى جىنپىڭغا كېلىۋاتقان بېسىملا، بېسىملا، ۋەتەنداش. ھالقىلىق پەيتلەر، 10-ئاينىڭ 19-كۈنى تەيۋەننىڭكى باشتىن ئاخىرى سىلەرگە سۆزلەپ كەلدۇق ھالقىلىق پەيتنى. ئەمدى بۇ نېمە دېدى؟ بېسىم ئېغىرلىشىش شى جىنپىڭغا ئەتە ياكى تۆتىنچى ئومۇمىي يىغىندا دەيدۇ. يەنە بىر خەۋەر، ناھايىتى زور بىر سىگنال. تۆتىنچى ئومۇمىي يىغىن ئاخىرلاشقاندىن كېيىن، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى سىياسىي كېڭەش جىددىي يىغىن چاقىردى. مانا ما گەپ، كاتتا يىغىن بولدى. ئەتە تۆتىنچى ئومۇمىي يىغىن ئاخىرلىشىدۇ، سىياسىي كېڭەش ۋە خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى جىددىي يىغىن چاقىردى. چۈنكى تۆتىنچى ئومۇمىي يىغىن پارتىيەنىڭ يىغىنى. خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى بۇ خەلقنىڭ ۋەكىلى. سىياسىي كېڭەش بۇ خەلقنىڭ ۋەكىلى. بۇلار دەرھال ۋەزىيەتنى شۇ بويىچە ئورۇنلاشتۇرۇپ، قىلىدىغان ئىشنى قىلىشى كېرەك. جۇڭگو جەمئىيىتىگە، ئاھالىلارغا سىياسەت تاپشۇرۇشى كېرەك دېسەك بولىدۇ. ئالدىراپ كەتسەكمۇ شۇنچىلىك دەپ تۇرايلى. سىياسەت تاپشۇرىدۇ دېگەن گەپ. ھەتتا خۇ شىجيەن، ھېلىقى يەر شارى ۋاقتى گېزىتىنى بىلىسىلەر، خىتاينىڭكى داۋاملىق ھېلىقى ئەجدىھار مەسەللىك، ئەجدىھا ئۇ بىر تەرەپ، دىپلوماتلار ئۇ بىر تەرەپ، باياناتچىلار، خۇ شىجىن دېگەن بۇ بىر تەرەپ. يەر شارى ۋاقىت گېزىتىدە ناھايىتى سەزگۈر خەۋەر ماقالىلارنى ئېلان قىلىدىغان. ئەمدى بۈگۈن بۇ كىشىمۇ ئوتتۇرىغا چىقىپ، دېموكراتىيە ۋە ئەركىنلىك تەلەپ قىلدى دەيدۇ، ۋەتەنداش. بۇ ئەمدى بىۋاسىتە شى جىنپىڭغا باغلىق ئادەم، تەھرىر ئادەم، يەر شارى ۋاقتى گېزىتىنىڭ. بۇ مەتبۇئات ساھەسىدىكى شى جىنپىڭنىڭ ئادىمى دېسە بولىدۇ، ۋەتەنداش، بۇنى. ھازىر بۇ كىشىمۇ ئوتتۇرىغا چىقىپ، ئەركىنلىك ۋە دېموكراتىيەنى تەلەپ قىلدى. سەرخىللار مۇنبىرى، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ دەيدۇ. يەنە بىر خەۋەر، ھايات، ماماتلىق كۈرەش باشلاندى. ھەل قىلغۇچ بىر پەيتتە ئاڭلىتىش. زور كۆلەملىك سىياسىي بوران-چاپقۇن. ئۈندەش. شى جىنپىڭنىڭ ھايات-ماماتلىق كۈرەش قىلىش پەيتلىرى. دۇۋېن ئىككى موڭغۇل، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. مەن بۇ دۇبىننى سىلەرگە موڭغۇل دەپ تونۇشتۇرغانتىمغۇ، مانا شۇنىڭكى ئىكەن بۇ، ھە. يەنە بىر ئاڭلىۋېتىڭ بۇنى. ھايات-ماماتلىق كۈرەش باشلاندى. ھەل قىلغۇچ بىر پەيتتە ئاڭلىتىش ياكى ئۆزى دەۋاتىدۇ، مۇشۇ پەيتتە مەن مانا ئاڭلىتىۋاتىمەن دېمەكچى. زور كۆلەملىك سىياسىي بوران-چاپقۇن ئۈندەش. شى جىنپىڭنىڭ ھايات-ماماتلىق كۈرەش قىلىش پەيتلىرى. دۇۋىن ئىچكى موڭغۇل، 10-ئاينىڭ 19-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. يەنە بىر خەۋەر، ۋەزىر لى چاڭ. سېكرېتارىيات سېكرېتارى سەي چى. بۇ ئىككى نەپەر كىشى جۇڭنەنخەيدە قاتتىق ئېلىشتى. جۇڭگو پۈتۈن دۇنيانى چۆچۈتتى. ئامېرىكا جۇڭگو كېلەر ھەپتە سۆھبەت باشلايدۇ. مانا ما تەرىپى كاتتا گەپ ئىكەندە. مانا قاراپ تۇرۇڭ جۇمۇ، مەن بىرلەشتۈرەي. ۋەتەنداش. ئامېرىكا جۇڭگو كېلەر ھەپتە سۆھبەت باشلايدۇ. كېلەر ھەپتە ئەتە باشلىنىدۇ. ئەتە كېلەر ھەپتە دۈشەنبە باشلىنىدۇ. تۆتىنچى ئومۇمىي يىغىن باشلىنىدۇ. تۆتىنچى ئومۇمىي يىغىن 20-كۈنىدىن 23-كۈنىگىچە ئۈچ كۈن ئېچىلىدۇ. دېمەك، ئەتە كېلەر ھەپتە ئاندىن، يەنى نېمە؟ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگونىڭ سۆھبىتى باشلىنىدۇ. بۇ سۆھبەتنىڭ تۆت قېتىم سۆھبەتنى سىلەرگە ساناپ كەلدۇققۇ، ۋەتەنداش. بۇ بەلكى بەشىنچىسى. بەشىنچى قېتىملىق سۆھبەت بولۇشى مۇمكىن. نېمىگە ئائىت، نېمە ماۋزۇلار ئاستىدا، بۇ توغرىدا گەپ يوق، ۋەتەنداش. ئەتە جۇڭگو ئامېرىكا سۆھبىتى باشلىنىدۇ. ئۈمىد ساداسى يۇتۇپ، 10-ئاينىڭ 19-كۈنى. يۇتۇپ، ۋەتەنداش. بايا ئېيتتۇق، شى جىنپىڭنىڭ ئارمىيە ئىچىدىكى 40 نەپەر گېنېرال تازىلاپ چىقىرىۋېتىلدى. شەنجى دۇڭفو، 10-ئاينىڭ 19-كۈنى يۇتۇپ. ۋەزىيەت مۇشۇ. قېنى، ئېلىشىدۇ. ھوقۇق، ئىمتىياز، كۈچ، يەنە شى جىنپىڭ تەرەپ تۇرامدۇ؟ چۈنكى شى جىنپىڭ ھازىر ھاكىمىيەت بېشىدىكى ئادەم، دېگەن بىر تەرەپ قىلىنمىغۇچە ھاكىمىيەت بېشىدىكى ئادەم. جاڭ يۈشيا باشتا ئېيتقاندەك، ئۇنىڭ ئەتراپىدا كىملەر بار، ئېغىزغا چىقمىدى. ئۆتكەن يىلدىن باشلاپ جاڭ يۈشيا، جاڭ يۈشيا، جاڭ يۈشيا دەپ كەلدۇق. ئۇ بىر تەرەپ. ئەتە كىم غەلىبە قىلىدۇ؟ جاڭ يۈشيامۇ ۋە ياكى شى جىنپىڭمۇ؟ ئەتە بىر كۈن. تەقدىر ئۆتكەن نېمە دېگەنتۇق؟ ئەڭ ئاخىرقى ئىككى كۈن دېگەن ئىدۇق، ۋەتەنداش. ئەڭ ئاخىرقى ئىككى كۈن توشتى. ئەتە تۆتىنچى ئومۇمىي يىغىن. قېنى كىم غەلىبە قىلدى؟ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، مەيلى جاڭ يۈشيا، مەيلى شى جىنپىڭ ئېلىشىدۇ. جۇڭنەنخەيدە، جۇڭگودا ئالەمشۇمۇل ئۆزگىرىش، سىياسىي تۈزۈمدىكى ئۆزگىرىش ئەتە باشلىنىدۇ. شى جىنپىڭ گۇرۇھى ئۇتۇۋېلىپ، غەلىبە قىلىپ، بۇ سىياسەتنى ئۆزگەرتمىسە، بىر قەدەممۇ ماڭالمايدۇ. جاڭ يۈشيا گۇرۇھى غەلىبە قىلىپ، ئۇتۇۋېلىپ، بۇ سىياسەتنى ئۆزگەرتمىسە، بىر قەدەممۇ ماڭالمايدۇ. چۈنكى ھازىرقى دۇنيانىڭ ۋەزىيەتنىڭ ئەھۋالى، جۇڭگونىڭ ۋەزىيەتنىڭ ئەھۋالى، گەرچە جۇڭگولۇقلار، پۇقرالار ئوتتۇرىغا چىقالمىسىمۇ، دەل مانا مۇشۇ كۈنگە يېتىپ كەلدى، ۋەتەنداش. مەن تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيەمدە 50-يىلى مۇستەقىللىق، 49-يىلى مۇستەقىللىق ئېلان قىلغاندىن باشلاپ، جۇڭگو جەمئىيىتىنىڭ داڭلىق زىيالىيلىرى جۇڭگو كومپارتىيەسىگە باشتىن ئاخىرى قارشى چىقىپ كەلدى دېدىم. ئەلۋەتتە شۇنداق. لېكىن بۇلارنىڭ جەمئىيەتتە ئاممىۋى ئاساسى يوق. ئاممىۋى ئاساسى بولمىغاچقا چوڭ ئىشلارنى تەۋرىتەلمىدى، ۋەتەندىشىم. مەن سىزگە شۇنى ئېيتاي، مۇشۇ زىيالىيلاردىكى، خىتاي زىيالىيلىرىدىكى مىللەتچىلىككە قاراڭ، ھە. ھازىرغىچە مەن ۋەتەن ئىچىدە نېمە بولۇۋاتىدۇ خەۋىرىم يوق. خىتاي زىيالىيلىرىنىڭ ھازىرقى ئەھۋالىدىن، چەت ئەلدىكى خىتاي زىيالىيلىرىنىڭ ھازىرقى ئەھۋالىغا قارىسىڭىز، ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىلغان ئىرقىي قىرغىنچىلىق، ئۇيغۇر قىرغىنچىلىقى، مۇشۇ توغرىدا جۇڭگو كومپارتىيەسى مانا خاتا قىلدى دەپ بىر خىتاي بىر پارچە ماقالە يېزىپ باققىنى يوق، ۋەتەنداش. چىن پوكۇڭ بىر قېتىم ئېغىزغا ئېلىپ باقتى، ساۋ چاڭچىڭ بىر قېتىم ئېغىزغا ئېلىپ باقتى. باشقىلار ھەرىكەتتىكى، پائالىيەتتىكى خىتاي دېموكراتلىرى چەت ئەلدە ھېچقانداق بىر كىشى ئۇيغۇرلارنى شى جىنپىڭ ھاكىمىيىتى مىللىي ئېتنىك بويىچە مىللىي قىرغىنچىلىق، ئۇيغۇر قىرغىنچىلىق ئېلىپ بېرىۋاتىدۇ دەپ بىرسى ئېغىزغا ئېلىپ باقمىدى، ۋەتەنداش. دۇنيا مانا مۇشۇنداق دۇنيا. بىلىڭ، دوستۇم، دۇنيا مۇشۇنداق دۇنيا، مىللەت مۇشۇنداق مىللەت، ئادەم مۇشۇنداق مىللەت. ھەر بىر مىللەت، ھەر بىر ئادەمنىڭ مىللەت تەركىبى ئىچىدىكى ھوقۇقلۇق ئورنى، تۇتقان ئورنى ئاشۇ مىللەتنىڭ مەنپەئەتىگە مۇناسىۋەتلىك. مىللەتنىڭ قەددى كۆتۈرۈلسە، مىللەت ئۆزىنىڭ ھوقۇقىغا ئىگە بولسا، ئەزالارنىڭمۇ ھوقۇقى ۋە قەددى كۆتۈرۈلىدۇ، ۋەتەنداش. مىللەت خاراب بولسا، ئەزالارمۇ خاراب بولىدۇ. خاراب بولىدىغان كىشى دەل مىللەتنىڭ ئەزالىرىدۇر. خاراب بولىدىغان ئىش پەقەت مىللەتنىڭ ئەزالىرى. ھازىر ئاشۇ دەۋر كەلدى ئەمدى. سۆزلەيدىغان ۋاقىت كەلدى ئەمدى. ئاندىن كېيىن بىر خەۋەر، بۈگۈن قىزىل پاچاقلار، يەنى ئىككىنچى ئەۋلاد دەيمىز، خۇڭ ئەردەي دەيدۇ خىتايلار. ئاشۇلار ئۆزى ئوتتۇرىغا چىقىپ، جۇڭگو كومپارتىيەسى ھېچقانچە كوچا كەتمەيدۇ دەپتۇ. ھېچقانچە كوچا كەتمەيدۇ، پەقەتلا بىر كوچا بار دەپتۇ. كوچا نېمە؟ ئىنتېرنېت تاملىرىنى بېسىۋېتىش، سۆز، مەتبۇئات ئەركىنلىكىنى قويۇۋېتىش. جۇڭگو كومپارتىيەسىنى ئاغدۇرىدىغان ئىش دەل مۇشۇ ئىش دېدى. ئۆتكەن نېمە دېدۇق؟ جاڭ فېڭشىكېنى تونۇشتۇرغاندا سىلەرگە نېمە دېدۇق، ۋەتەنداش؟ جاڭ فېڭشىكې ئوتتۇرىغا قويغان ئىككى مەسىلە، بىرى ستاتىستىكىنىڭ قويۇۋېتىلىشى، ئەڭ مۇھىمى ئىنتېرنېتنىڭ قويۇۋېتىلىشى، پىكىر ئەركىنلىكىنىڭ قويۇۋېتىلىشى. بۇ قېتىم ئامېرىكا جۇڭگو سۆھبىتىدە بىرىنچى تېما دېدىغۇ، ۋەتەنداش. ئەتە يەنە شۇ ئامېرىكا جۇڭگو سۆھبىتى باشلىنىدىكەنغۇ، ۋەتەنداش. ئەتە يەنە شۇ جۇڭگو ئامېرىكا سۆھبىتى باشلىنىدىكەن، ۋەتەندىشىم. ئىنتېرنېتنى قويۇۋېتىش جۇڭگو كومپارتىيەسىنى بىر تەرەپ قىلىشنىڭ بىرىنچى شەرتى. ئىش مانا مۇشۇنداق، ۋەتەندىشىم.